نحمده ونصلي على رسوله الكريم أما بعد بسم الله الرحمن الرحيم مرحبا بكم في لقاء جديد من لقاءات دروس اللغة العربية. موضوعنا اليوم أخطاء شائعة. أخطاء شائعة، شائع ہونے والی غلطیاں. اخطاء جمع خطأ، شائعہ المنتشرہ. الاخطاء الشائعہ یعنی اخطاء منتشرہ، بہت زیادہ عام ہونے والی جو غلطیاں ہیں وہ عربی زبان میں آج ان کے حوالے سے ہم پڑھیں گے. عامر اسأل منہ متى يأتي المدرس. اسأل منہ متى يأتي المدرس. اس میں دیکھیں اس نے کہا اسأل منہ متى يأتي المدرس. اسأل کے صلے میں من استعمال کیا، یعنی بعد اسأل واستعمل منه، یعنی اسأل منه ما قال اسأله. ماذا يقول بلال؟ اخطأت، آپ سے غلطی ہو گئی. اخطأت، آپ نے غلطی کر لی. بل قل اسأله متى يأتي المدرس. اسأله، لا تقل اسأل منه. اسألني، اسأله. أنا أسألك، أنا أسأله. سألته، سألته فأجابني. سألني فأجبته. ٹھیک ہے. تکلمت واحد مرة، ایک بار میں نے بات کی. اخطأت ينبغي أن تقول تكلمت مرة واحدة. لا ينبغي أن تقول تكلمت واحد مرة، بل كان ينبغي لك أن تقول تكلمت مرة واحدة. مناسب یہ کہ آپ اس طرح کہیں هذا يكفي لنا يا أخي، یہ ہمارے لیے کافی ہے. هذا تعبیر خاطئ، یہ غلط تعبیر ہے. والصحيح يكفينا. هذا يكفينا. هذا الدرس يكفينا. هذا الطعام يكفينا. هذا الشيء يكفينا. عندي ليس موجودا. اخطأت والصواب ما عندي. آپ یہ نہیں کہیں کہ عندي ليس موجود. ٹھیک ہے، معنی تو بن جائے گا لیکن خوبصورت نہیں ہے. اصل کیا ہے؟ ما عندي. إذا سألك أحد هل عندك شيء فتقول ما عندي. واحد من الطلاب مسح السبورة. بورڈ مٹا دیا ایک طالب علم نے. هذا خطأ والصحيح أحد الطلاب مسح السبورة. أحد الطلاب مسح السبورة. أحد الطلاب كتب على السبورة. أعط له هذا القلم، اس کو یہ پین دے دو. بل قل أعطه هذا القلم، اس کو یہ پین دے دو. شاورت معه مرة، میں نے اس سے ایک مرتبہ مشورہ کیا. یا اخی قل شاورته. شاورته، مع کا لفظ استعمال نہیں کریں گے. لا نستعمل مع، بل نقول شاورته. شاورت الاستاذ، شاورت صدیقی، شاورت والدی. ٹھیک ہے، مع کی قید نہیں لگانی ہے. اخذت منه المشورہ فاعطانی المشورہ. لغوی لحاظ سے اس کا ترجمہ یہ بنتا ہے کہ اس سے میں نے مشورہ لیا، انہوں نے مجھے مشورہ دیا. والصحیح هذا يقول ما أصبت، یعنی ما أحسنت. يجب أن تقول استشرته فأشار علي. أخذت منه المشورہ، اس کا اصل جو لفظ ہے وہ ہے استشرته. استشرت الاستاذ، میں نے استاد سے مشورہ مانگا. استشرته أنا أستشيرك، میں آپ سے مشورہ مانگتا ہوں. حول هذا الأمر. فأشار علي، انہوں نے مجھے مشورہ دیا. فأعطاني المشورہ کے بجائے آپ کہیں گے فأشار علي. استشرت الأستاذ حول الدراسة فأشار علي. استشرت الأستاذ حول السفر فأشار علي. انہوں نے مجھے مشورہ دیا. ماذا أشار عليك؟ الآن تستطيع أن تذكر بعد هذه الكلمة.